سارے محترم جناب راجہ شمس شہزاد صاحب، حاجی محمد یاسین صاحب، استاد صاحب، بابا محمد رضا صاحب، سردار سراج خان صاحب، آصف علی اصغر صاحب، راجہ ناصر صاحب، چوہدری تصدق حسین، لیاقت آف کوٹ آزاد کشمیر، سارے محترم جناب نمبردار محمد اکرم صاحب ریڈ گروپ، انہاں دوستاں نی مشترکہ چاہت اور میرے برادر جناب چوہدری مدد صاحب کھاڑک اور جناب چوہدری رشید مستانہ صاحب اور جناب پٹی منیر کے کے صاحب، آپ بڑے دور پیچھے لگے ہوئے، انہاں نی مشترکہ چاہت سرکار میاں صاحب نا بول۔ کہ ولی اللہ دے۔ زندہ باد۔ جناب۔ کیڑی حال؟ سردار مرد کلندر قابل تشرف، حاجی میاں محمد بخش رحمت اللہ علیہ، آ کے کھڑی سرکار۔ کلام ہے تو ہے، ادب یار، بہت بڑا بہرا۔ ہر رنگ وچ ہر علاقائی طرز و ادب وچ پیش ہویا۔ لیکن یہ بندے نا کمال نہیں، سرکار دے مصرعے نا کمال ہے۔ جس رنگ وچ، جس علاقائی طرز و ادب وچ پیش کیتا گیا، یہ اچھا لگا۔ قربان جاواں۔ محفل ہے۔ محفل ہے، تھوڑی جی وقت لے گئے ساں۔ مہربانی۔ سرکار میاں محمد بخش رحمت اللہ علیہ، سرکار کے درد نال آواز کرنے آنے ہیں۔ سرکار آواز کی آخیا کہ راجہ عدنان صاحب، ڈیوزبری نال تعلق، اور جناب میرے برادر پاکستان تو راجہ زاہد صاحب، راجہ بلال صاحب اور قدیر صاحب، ساڑے محترم میرے برادر جناب چوہدری آفتاب صاحب اولڈہم، چوہدری صدیق صاحب اولڈہم اور راجہ دلپذیر صاحب اولڈہم، ساڑی اس محفل وچ ویلکم جی چوہدری صاحب۔ آواز کچھ اس طرح آنی، میاں صاحب فرمانے، آواز آنی۔ آویں، آویں، ناچ رلاویں، او میرے دلدارا۔ آویں، ہائے آویں، ہائے ہائے آویں، آویں، ناچ رلاویں، او میرے دلدارا۔ سجن بن کے، سجن بن کے، نال لاویں، ہائے نواب ریسٹورنٹ، ساجد دیول، انہاں سارے نی چاہت کے مطابق ایک غور میں پیش کرساں۔ آواز ایک دکھے طریقے نال میاں صاحب دسنے ہیں۔ آئے کہ بچہ پہاڑی انداز پر میاں صاحب نا شعر۔ سرکار فرمانے، انہاں نال جناب چوہدری خادم صاحب، نال اج آئے کونی، چونکہ انہاں نے شعر بڑے سارے بھلی جانے۔ آواز کس طرح آئی؟ میاں صاحب فرمانے، میرے سجنا، اونی چاندی اشناہی کولوں، تے فیض کسے نہیں پایا۔ انگور چڑھا کے، ہائے، تے ہر گچھا زخمایا، گچھا زخمایا۔ تے میاں صاحب فرمانے، او لگدی نالوں لگدی نالوں ٹٹدی چنگی، بے قدراں دی یاری، بے قدراں دی یاری۔ چنگا ہویا جند نیڑیوں چھوٹی، عمر نہ گزری ساری۔ چنگا ہویا جند نیڑیوں چھوٹی، عمر نہ گزری۔ تساں کی یقیناً پروگرام پہ پسند اچھنا۔ تاڑیاں مارو جی ایک دفعہ جی دوستو۔ بہت سارے آئٹم رہنے، جس نے وچ بنگاں وی، اور حافظ صاحب ایک نواں جڑا آئٹم شروع کیتا ہے، ہے تو پرانا ہویا، تیری دو ٹکیاں دی نوکری، میرا لاکھوں کساون جائے۔ اس بعد مختار نے آئٹم ہے، او بے وفا کیسی سزا دے گئی، اپنا بنا کے دغا دے۔ اور اس تو بعد اج چوہدری مختار اور بچپن ہی پڑھنے ہونے سے چھلا۔ اساں سارے ہی فرمائش ہے، اج بنگاں وی پڑھسن تے چھلا وی پڑھسن۔ وہ بے درد کیسی سزا دے گیا، اپنا بنا کے، اپنا بنا کے دغا دے گیا۔ وہ بے درد کیسی سزا دے گیا، سزا دے گیا۔ اکیلے میں ڈھونڈا، جھمیلے میں ڈھونڈا۔ اکیلے میں ڈھونڈا، جھمیلے میں ڈھونڈا، اسے میں نے دنیا کے میلے میں ڈھونڈا، اسے میں نے دنیا کے میلے میں ڈھونڈا۔ وہ جھوٹا، ہائے جھوٹا تھا، جھوٹا وفا دے گیا، جھوٹا تھا، جھوٹا وفا دے گیا۔ اپنا بنا کے، اپنا بنا کے دغا دے گیا۔ میرے دل کو توڑا، نہ پھر اس نے جوڑا۔ میرے دل کو توڑا، نہ پھر اس نے جوڑا۔ ستم گر نے مجھ کو کہیں کا نہ چھوڑا۔ ستم گر نے مجھ کو کہیں کا نہ چھوڑا۔ وہ پیالے میں، وہ پیالے میں آیا زمانہ۔ وہ پیالے میں آیا زمانہ۔ اپنا بنا کے، اپنا بنا کے دغا دے گیا۔ وہ انجان بن کے، وہ بے ایمان بن کے۔ وہ انجان بن کے، وہ بے ایمان بن کے، میرے دل کو توڑا، میری جان بن کے، میرے دل کو توڑا، میری جان بن کے۔ وہ اپنا بنا کے، اپنا بنا کے دغا دے گیا۔ وہ چوہدری صدیق صاحب اور جناب چوہدری ساجد صاحب اور جناب چوہدری اسلم عالی صاحب، چوہدری لیاقت صاحب ڈیوزبری اور راجہ دلپذیر شاہ۔ نشہ ہوندا خون دا شراب وچ۔ نشہ ہوندا خون دا شراب۔ ضروری نہیں کہ جس بندے داڑھی رکھی ہوئی ہے، اوہ صوفی ہونا۔ صوفی اور مقام بھی ہے، شرع اور عشق نی بات آ جانی اس وچ۔ نشہ پھر اتھا صوفیاں دا، رنداں دی محفل اتھے صوفیاں دا، خوشیاں دا موقع ہے تے۔ سجناں دے لئی منگائی وسکی، خوشیاں دا موقع اے تے رج رج پی۔ جناب، میرے برادر چوہدری مظہر صاحب، چوہدری منیر صاحب، جعلی گجر صاحب، چوہدری محمد ریاض صاحب، محمد ذکیر صاحب، ہیلی فیکس گروپ، انہاں دوستاں نی چاہت اور جناب ساڑے برادر چوہدری سعید، 252 2557، اور جناب نمبردار اکرم صاحب اینڈ گروپ، اور جناب ساڑے برادر سمیر احمد دینا، بریڈ فورڈ فیصل، غزن دینا، آکسفورڈ جمیل بھٹی صاحب، راجہ زمرد صاحب، راجہ قدیر صاحب، انہاں نی چاہت، لقمان صاحب، بشران صاحب اور میرے برادر راجہ جاوید انجم صاحب دومیلی جی۔ انہاں دوستاں نی مشترکہ چاہت، دو بول دوستاں نی چاہت دے مطابق وینی نے پڑھساں، اس سے بعد پھر اور کوئی گل۔ آواز کچھ اس طرح آنی۔ سرکار، کوئی تیر نشانے، او اج کل گھٹ لبھدے لجپال زمانے تے۔ آواز اس طرح آئی، او میری وینی جے نپیا، میری وینی جے نپیا، ہوراں نا زور زیادہ ہے یا ساڑی گڈی زیادہ ہے؟ رات ڈھل گئی بنا بنا کے۔ رات ڈھل گئی منا منا کے، ہوٹھ تھک گئے بلا بلا کے۔ پیار کرنا رلا رلا کے۔ شہر بھی اپنا، لوگ بھی اپنے، اسی ایویں ڈرنے رہنے آں۔ شہر بھی اپنا، لوگ بھی اپنے، اسی ایویں ڈرنے رہنے آں۔ توں کی جانے بادشاہی، اسی کی کی دکھڑے سہنے۔ جس گانے تو، جس گانے تو لیندی سی۔ جس ٹونگے اتے، جس ٹونگے اتے جھنگ سارو جانا، او شیرا۔ سن۔ ایک شعر پوری محفل نی فرمائش ہے، جناب حافظ صاحب پڑھسن، بالخصوص حاجی یاسین صاحب لیڈز توں اور انہاں نے ساتھی اور جی، وہ میں عرض کیتی ہے۔ او پڑھسن، اس تو بعد رجائب صاحب، چوہدری ساجد صاحب، ساڑے ہوری دوست پہلے بھی حاضری لائی ہے، چوہدری مقصود پوٹھی صاحب، اے دوست بھی اور سارے دوستاں نی فرمائش شامل ہے جی۔ اور اشرف صاحب جڑے پنجاب ریسٹورنٹ، اصغر صاحب پنجاب ریسٹورنٹ کم کرنے جی، انہاں نی فرمائش شامل ہے۔ لو جی جناب نمبردار اکرم صاحب، راجہ شمس آزاد آف جیرو رتیال، گجر خان، چوہدری ذوالفقار شکیل صاحب، حاجی یاسین صاحب، حاجی کرامت صاحب، بابا رزاق صاحب، سردار سہراب صاحب، صدق صاحب، اے سارے محترم بزرگ جناب لیڈز، انہاں نی فرمائش اور حاجی محمد یاسین صاحب لیڈز، اج اس پروگرام نی ڈی وی ڈی، اے جناب بینڈاں دے رنگ وچ شعر پیش خدمت آیا۔ حاجی یاسین صاحب جی، نمبردار اکرم صاحب، اکرم صاحب، پنجاب صاحب، انہاں نے پسند نے مطابق اختر صاحب پنجاب سویٹ ہاؤس نال بدلہ ہے۔ جناب، ایک شعر میں پیش کرتا جڑا کہ اے پاکستانی جڑا۔ ہیر۔ اے پاکستانی 10، 10 روپیے۔ ہیر مخاطب ہونی ہے راجہ شمس آزاد صاحب، جوگی، رانجھے جوگی نال مخاطب ہو کے ہیر سوال کردے۔ ہیر آکھدی بور میاں محمد بخش رحمت اللہ علیہ، عارف کھڑی سرکار نا لکھیا۔